सोशल मीडिया वाला, इलेक्ट्रॉनिक मीडिया वाला, हर पेज और आईडी वाला तवायम शेर ये कच्चे दाचा दड़की के प्री दचे दड़ीची अलग अस्ता पत्ता वजूद दड़कीगी दा खुदार चखपल तक ये कलाम दी सुख चिकम दे चिकम दे हुई सुख जो है हुई आग तक ये कलाम दी अच्छे बयान की हुई कामयाबी अल्लाह दिन के खिदा ओ शबी जुमेल बजू ओ अल्लाह बराजी को कुदरती खबर दादा कुदरती खबर दादा कुदरती खबर दादा पा पाकिस्तान की कुदरती खबर दादा तवज्जो ठीक है ठीक है सबर तासु माशुमान की नहीं ठीक है तवज्जो अजीब सुनो सुनो बस ठीक है वाय चेक कल दर तजवाय हम नवा टाइम वाय اسے قدرتی خبر دا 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 کرسے ندا دا چھ چاہتا ملو دا بیائی پری خودو تا تیار ندی تاسو تم کرسے ملو دا دا ستاسو شی خودا پروگرام پوری کورتا یو نسی دا کرسے دا تاس تا مبارک شی مونگ مولیان تا کرسے ملو شو انشاءاللہ مونگ دا کرسے چلو مرازی انشاءاللہ بارحال ختم القرآن حوالے سر چند گزارشات مخی تا کی خودل غارم دی ٹیم تا دا مازیگر وخوی کم وخوتا ہوئی؟ دا مازیگر زمان فقه حنفی لیکلی چه دا مازیگر دا وقت چه دی دام ناقصتی ادایم ناقصتا بیان و تقریرم بکی ناقصی کامل تقریر پا مازیگر که نکی گی بہر حال ستا زوغ دا پارا چند گزارشات موقع منا سبر سا دا مدرسی اهمیت او دا دغا طالبان دا حوصل ابزای دا پارا سا گزارشات ستا سو مخی تکی خودل وارم ستا سو دبل سشده سشده زما مردان کے خان بابا سر انٹرویو چا کتلی وکنا ما تا خان بابا وچ دا سخ قیامت جوړ دی پاکستان کی پدی توجہ بانی ما تے خود چا تا کی کلامی او چ کمز سو غوگ نک دی ال تا دس ضرورتی دس ضرورتی مو خود در توای چ کلا ڈرائیونگ کے پ توجہ سرا گن مین تم وایم توجہ ود چرتا نہیں زدن چا باجا کڑی نہیں ہر زے کی دا توجہ ضرورتی پا منس کی دا سی ضرورتی توجہ قرآن پا تلاوت کی دا سی ضرورتی توجہ او چکل پیار کی دا سی ضرورتی توجہ دا سی یو زے ماتاو خائی چی آلتا دا توجہ ضرورت نشتا خو دا خو زد توجہ نخپلم ناولم او انشاءاللہ طول پاکستان سکے تاستا پتا دا صدر مملکت وزیر آزم عمران خان زما خبری الحمدللہ دا وزیر آزم پا خلم اللہ تعالی جاری کری دی پرون نابل از وزیر آزم عمران خان دا پنجاب که یا دا سند وزیر اللہ سر ملاقات کو نا اغا جملال تم رسیده لی یو بل تاوی ماس که در ہے ابل و تاوی داڑی که در ہے ما از دخدا زمان مزاج کی پنی دا سشده زمان مزاج کی پنی دا کل کل زی یو جملال دا پنی نوائیم لیکن دا بازی خبری دا دمرا وائرل کی دمرا وائرل کی چه زمان داغی اثر زمان دا ڈی پیو پا پرتک بانده پریو